نحمده ونصلي على رسوله الكريم۔ ہست انت ہنچیں مردم کہ آ مردین و جنین درمیانا فتنہ پیداگ کننت۔ مرد و جنا میڑیننت، مرد گورا کاینت کہ تئی جن چشیں و چشیں، یا کہ جن گورا رونت کہ تئی مرد اے وڑیں و آ وڑیں و اے شریں کار نہ انت۔ اللہ تعالی فرمائنت قرآن مجید توکا، أعوذ بالله من الشيطان الرجيم۔ ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون۔ و آئی نشانیاں، یعنی اللہ ءِ، یکے ہمش انت کہ پیداگی کت پہ شما زال، چہ شمئے وتی جنسا، یعنی وتی تہا، تاکہ شما سکون حاصل بکنے، و پیداگی کت شمئے درمیانا محبت و رحمت۔ یقیناً ایشی ءِ تہا مان انت نشانی پہ ہما مردماں کہ غور و فکر کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث، ہر کس جنینا مرد مخالف بکنت، یا کہ غلاما وتی واجہ ءِ، آ چہ مارا نہیں۔ یعنی ہر کس جنینا پمپ بدنت و ہنچیں ہبر و گپی بگوشیت تاکہ آ وتی مرد ءِ گوما زہر ببیت و بمڑیتی گوں، آ چہ مارا نہیں۔ مسلم ءِ حدیث، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنیت کہ ابلیس لعین آپ ءِ سرا وتی تختا ایر کنت، پدا وتی لشکراں راہ دات و اے لشکرانی توکا درستا چہ زیادہ ابلیس ءِ نزیک تریں ہما انت کہ آ زیادہ فتنہ پیداگ بکنت۔ آئیا چہ رند یک لشکرے واپس کئیت، ابلیسا گوشیت کہ من فلاں فلاں فتنہ پیداگ کتا۔ ابلیس گوشیت تو ہچ نہ کتا۔ پدا دگہ یکے کئیت انت و گوشیت کہ من یک مردمے یل ندات دانکہ مرد و زال جدا کتنت۔ ابلیس آئیا وتی نزیکا کنت و گوشیت، واقعی تو ئے، یعنی مستریں فتنہ پیداک کنوک تو ئے۔ گڑا آئیا گوں وت نزیک کنت۔ حدیث دہمی چکایا، یعنی ہما شیطان کہ مردین و جنینا وسوسہ دنت و جدا کنائینیت، آ چہ درستا ابلیس نزیک تر انت۔ گڑا ہما مردم ءِ بارہ ءَ ما چی بگوشیں؟ ہما کہ مردین و جنیناں سحر و جادو کننت تاکہ آ جدا ببنت و بسدنت۔ یقیناً اے کارانی کنوک مزنیں فتنہ باز انت و فسادیاں۔ و ابلیس چوشیں مردماں دوست داریت و اے وڑیں مردم ابلیس ءِ سہولت کار انت کہ وتی مال و زراں خرچ کننت و مردین و جنین ءِ درمیانا فتنہ و فساد پیداگ کننت و دگرانی حقا زیرنت۔ اے کارا ہما مردم کنت کہ آئی ءِ ضمیر مرتا، کہ آئی ءَ دگرے لوگ ءِ تہا آس روک کنگا لذت محسوس بیت اور دگہ مردم ءِ تکلیف دیگ وش بیتی۔ اللہ تعالی فرمائنیت، والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا۔ او ہما کہ مؤمنیں مردیناں و مؤمنیں جنیناں بے قصور اذیت دینت، گڑا لڈت اشاں وتی سرا بہتام و گناہ گیشتگیں۔ اللہ تعالی فرمائنیت، وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما۔ و دراہیں دیم جہل بنت الحی القیوم گورا، و یقیناً نامراد بیت ہمائی کہ وتی سرا ظلمی لڈت۔